Yes, better read it. الرجال قوامون. الرجال قوامون. الرجال Your kids قوامون want to learn the Holy Quran الرجال online with tajweez, قوامون namaz, dua, على ahadith, kalme. النساء Contact us. My WhatsApp number. على النساء بما فضل الله بما فضل الله بعضهم بعضهم على بعض على بعض وبما أنفقوا وبما أنفقوا من أموالهم. من أموالهم. آپ یا آپ کے بچے آن لائن قرآن پاک، نماز، احادیث، کلمے، دعا وغیرہ سیکھنا چاہتے ہیں تو میرے واٹس ایپ نمبر پر رابطہ کریں۔